یا غفار، یا غفار، یا غفار، برحمتک یا ارحم الراحمین۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم اجعلني عندك وجيها بالحسين عليه السلام في الدنيا والآخرة. اللهم العن قتلة أمير المؤمنين، اللهم العن قتلة الحسين وأصحابه. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، يا من يفعل ما يشاء ولا يفعل ما يشاء أحد غيره، يا من يفعل ما يشاء ولا يفعل ما يشاء أحد غيره، يا من يفعل ما يشاء ولا يفعل ما يشاء أحد غيره. اللهم صل على محمد وآل محمد صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد وعلى وصيه ووزيره وابن عمه وخليفته علي بن أبي طالب عليه الصلوات. اللهم صل على محمد. إلهي في شأنه، يا علي أنت مني بمنزلة هارون من موسى، يا علي أنت مني بمنزلة الرأس من الجسد، لحمك لحمي، دمك دمي، روحك روحي، نفسك نفسي، يا علي أنت مني وأنا منك، نعرۂ حیدری۔ الصلاة والسلام على السيدة العالمة الجليلة المخدومة المظلومة المحرومة عن ميراث أبيها، إلهي في شأنها، فاطمة بضعة مني، من آذاها فقد آذاني، ومن آذاني فقد آذى الله، التي قالت على قبر أبيها: صبت علي مصائب لو أنها صبت على الأيام سرنا عليها وعلى حسن الإمام المعصوم المصون من نسم الجفا وعلى حسين المظلوم المقتول بأرض كربلاء. أما بعد، فقال الرحمن في القرآن: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صلوات۔ میرے معزز سامعین، احباب اہل بیت، علامہ محب حسین شاہ صاحب عالی اللہ مقامہ فرمیندے رہندے ہن، مجلس امام بارگاہ اچ ہووے، مجلس کہیں خوش نصیب گھر اچ ہووے، تھوڑے سݨݨ والے ہوون، زیادہ سݨݨ والے ہوون، مجلس حسین دا عنوان سوہݨا لڳدے، یا اللہ دا قرآن ہووے یا معصوم دا فرمان ہووے۔ وت ݙوجھا کلمہ فرمیندے رہندے ہن، شاید شاہ صاحبان اچھا کیتے جو اتھاں بزرگ علماء دے تصویراں وی انہیں لایاں ہوئن، تاکہ نویں نسلاں جیڑھیاں ݙیکھن بھئی صفدر حسین نجفی دی جیڑھی او تصویر کینجھی ہے، علامہ حسین بجار ہے، قائد ملت کوں سارے ڄاݨدن۔ بہرحال، اے مدرسے دا جلسہ ہے، باقی مجالس کنے ایں چار دیواری دے جیڑھے پروگرام ہوندن، او باقی پروگرامیں کنے کجھ جدا ہوندن۔ جو اے نہیں جو مدرسے والے کنے کوئی پیسے بچے پئے ہوندن، بھئی نیاز پکاؤ، مومن سݙو، کھواؤ، نیاز پکاوݨا ثواب ہے۔ آیت اللہ محمد حسین نجفی دے اللہ درجات بلند فرماوے، انہیں اپݨی کتاب سعادت الدارین تحریر فرمائے، جیڑھا حضرت امام حسین علیہ السلام دی نیاز تے 1 روپیہ خرچ کرے، اللہ دنیا تے ہک دا 70 عطا فرمیسی۔ کتھیں آداب مجلس پڑھو نا سعادت الدارین چوں، تے اللہ دی ذات انہیں دے درجات بلند فرماوے۔ صحیح معنی سچ پچھدے ہو تو ایں سعادت الدارین کوں یا دیگر کتابیں کوں صحیح معنی موحدین ہی کوئی ہوسی قسمت والا جیڑھا میں سمیت آکھ سڳے جو میں ساریاں کتاباں نجفی صاحب دیاں پڑھیاں، کائنی سے پڑھیاں۔ بس گھندے تے رکھدے، گھندے تے رکھدے۔ ہݨ ٻال آہدن جو ابا اے کتاباں تساں کنے پچھسن۔ اساں آہدے ٻچڑے گھدیاں اساں تہاݙے واسطے، تساں ساکوں آہدے ہو اساں کنے گھنسن۔ ہݨ موبائل آ ڳئن، کتابیں پڑھݨ دا جیڑھا ہے ہوش ہی کہیں کوں کائنی۔ کاش ساݙی ملت کتاب نال محبت رکھدی، ایں منبر توں مسکین جیہاں ذاکر تہاکوں کوڑ نہ سݨا سڳے ہا۔ سمجھ آئی ہے نا؟ مسکین جو کوڑ مارے ہا، تیݙے پاسے نال ٻیٹھا ہویا پتر، پہلے تے پتر اڑی مجلس تے رہندے کائنی سے، میں تے خال خال ݙیہدا پیا، کہیں دا کا ٻال آئے ٻیٹھے، آئے ٻیٹھے۔ بھئی اللہ دے بندے، اے موقع ہوندے۔ اے میں تہاݙے سامݨے ذاکر ہاں نا، میں اپݨا آپ بیتیاں سݨیندا رہندا۔ میݙا بابا میکوں مجلس تے گھن ویندا ہا۔ تے وت واپس ٻال آلسی ہوندن نا، میں اتھاں سم ویندا ہامی۔ بھاویں سڄاڳ ہی ہوواں تے بابے دے منہ تے چڑھ آندا بھئی میں الیساں تے بابا آکھسی ٹر۔ اے میں اپݨا بچپن پیا سݨیندا۔ نال آلے بندے دے پتر دا ناں ہی عاشق حسین ہا، میݙا ناں ہی عاشق حسین ہے، مسکین بعد وچ بݨیا۔ تے اوں آکھیے، او ملک صاحبا، جیڑھے ویلے ویندا ہی سم ہے، ایکوں مجلس تے گھن کیوں آندیں؟ اوں آکھیا، سئیں، توڑے سم ویندے، ایندے کن تے بند نہیں ہوندے۔ توجہ ہے یا کائنا؟ توڑے حسین حسین سݨدا تے رہندا۔ اے اڄ میرے خیال ہے انہیں دعائیں دی اے ہے جو میں مظلوم دا ذاکر ہاں، احسان ذات خدا دا۔ ہک صلوات پڑھو محمد و آل محمد دی ذات۔ کوشش کیتی کرو کہ اپݨے سنگتی تبلیغی جماعت والے ہک تے پیئن کنے گھن کے ڈائریکٹ تک بندے منت کر کے رائے ونڈ گھن ویندن، اساں کنے ہمسایہ مجلس تے نہیں آندا۔ جبکہ دراصل خدمت ہی ساری کریندن، اچھی کریندن، لیکن اساں کنے صلاح نہیں ماری۔ تساں صلاح، میں تاں آہداں، میݙا تاں اے عقیدہ ہے، ویگن تے جو ٻیٹھا ہووے بندہ، فون کہیں کوں کریندا پئے، خوامخواہ ݙسݨ پئے ونڄے بھئی سیوے جلسہ ہے، میں جلسے تے ویندا پیاں، امام حسین دی مجلس ہے۔ یعنی اتنا گمنامی ہے جو ہݨ رکشے تے میں آیا، نال والی سواری پچھے رکشے والے کنے، اے کیا کٹھ ہے؟ اوں آکھیا سئیں کوئی قائد ملت آوݨ ہے۔ میں کہ بابا، اہل تشیع دا اے مدرسہ ہی وی تے اڄ اتھاں ذکر آل محمد ہوسی۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ او بندہ آسی یا نہ آسی، ساݙے ݙسݨ دا ثواب سب کوں تھی ویسی۔ اے جو علماء آہدن، جئیں دامے، درہمے، سخنے مدد کیتی ہے، اللہ انہاں دے رزق و مال، عمر اچ برکت کثیر عطا فرماوے۔ سخنے ایہا ہے جو ٹردا جو آ، ݙسیندا آ جو میں مجلس حسین تے پیا وینداں۔ جے قسمت ہس تاں آ ویسی، نہ آسی تاں او ڄاݨے۔ متاں ہو سڳدے تنہائی اچ او ݙو ہنجو چا وہاوے، کوئی مسئلہ اوکوں یاد آ ونڄے، تاں کوئی سلسلہ تے وی ذاکر ہے یا کوئی ادنیٰ خطیب ہے، جیکوں وی احترام ہے اوہو ادیب ہے۔ مسکین حق تے اے ہے جو قسمت تے ناز کر، تیکوں میݙے حسین دی مجلس نصیب ہے۔ بسم اللہ سئیں، تہاݙا حق ہے۔ خطیب دا شعر ذمہ وار نہیں، جیڑھا خطیب قرآن توں ٹرے۔ واہ۔ آل قرآن میں تھوڑی رہنا، آکھیا پاک رسول۔ واہ۔ 30 روزے، حج، زکوٰۃ، نماز فریضہ۔ واہ۔ ایہا مومن دا اصول ہے۔ واہ۔ جیڑھا رب نوں سجدہ نہیں کردا، اوندے باقی عمل فضول ہے۔ واہ۔ خنجر دے ہیٹھ حسین پڑھی، او نواسہ پاک رسول ہے۔ واہ۔ ہووے حاجی واجب چھوڑ ونڄے، اودا مکے ونڄݨ فضول ہے۔ واہ، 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 واہ۔ اے پچھلے بندے نے سݨیا، حاجی صاحب آکھے، ہووے حاجی واجب چھوڑ ونڄے، اوندا مکے ونڄݨ فضول ہے۔ اہل بیت دی محبت واجب ہے۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ چلو میں ہی سݨاواں چا، ہک ساری زندگی اجائی اوندی جو جئیں وچ حق دا اصول کوئی نہیں۔ ہک تاں پہلی بات ہے، ساݙی خوش نصیبی ہے، اللہ ساکوں او رہبر عطا فرمائن جنہیں دی عظمت بحال رکھݨ واسطے ساکوں کہیں بل پاس کراوݨ دی ضرورت نہیں۔ اللہ قرآن اچ بل پاس کر چھوڑے انہاں دی شان دے۔ اے میں آہدا نا، ادب نہیں احمد دا جیکوں جیکوں، اوں تے راضی نہیں خدا اے، اوندے ڳلوں نہیں لہندی لعنت، جیکوں زہرا دی بددعا اے۔ اے ساری زندگی اجائی اوندی جو جئیں وچ حق دا اصول کوئی نہیں۔ نماز ٹکراں نصیب جاہن تے حج روزہ قبول کوئی نہیں۔ جیکوں نہیں مودت آل عبا دی وے اوندا شافع رسول کوئی نہیں۔ بس خدا دی طرفوں او لعنتی ہے جو جئیں تے راضی بتول کوئی نہیں۔ محبت بی بی سیدہ طیبہ طاہرہ مرضیہ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ اللہ دی ذات ساکوں کتاباں پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ کݙہیں کوئی پیو جیڑھا ہے اپݨے ٻالیں کوں آکھے بھئی ذرا ہک صفحہ سݨا، لیکن وقت ہی کوئی نہیں۔ تے وت اے درس دی چار دیواری اچ بندہ اڳے پچھے چلو داخل نہیں کریندا، چھٹیاں اچ تاں فائدہ چاوے نا۔ چھٹیاں جو مل ڳئن 2 مہینے، ونڄ بجلا شاہ صاحب کنے، ونڄ اپݨی نماز ہی ٹھیک کرا آ تے اپݨی قرات ہی ٹھیک کرا، قرات ٹھیک ہوسی، قرآن آندا ہوسی تے ساݙی قبر تے آ کے ست دفعہ انا انزلناہ پڑھسی۔ قبلہ صاحب اپݨی کتاب سعادت الدارین اچ لکھے، جیڑھا بندہ اے گلستان ونڄے تے اپݨے کہیں قبر تے، مومن دی قبر تے، پر مومنین دی قبور دا ثواب انہیں تحریر فرمائے، زاد العباد دا آخری صفحات پڑھائے جا۔ انہیں لکھے کہ معصوم فرمیندن، ساݙی ذری تے نوے آ سڳدے، ساݙے صالح مومنین دے قبریں تے لڳے ونڄو، ساݙی ذری تے آوݨ دا تہاکوں ثواب عطا ہووے۔ میں آکھساں تو بھئی سیوے والے سیدیں دی خوشامد پیا کریندے، میں انہیں کوں مومن سمجھدا جو میں کوثر علی شاہ تے شعر لکھے، لیکن اوں میکوں سݙݨ ہی بند نہیں کیتا، میݙے سلام دعا اچ فرق نہیں آیا۔ معصوم فرمائے، دوست تیݙا سچا اوہو ہے جیڑھا تنہائی دے وچ تیݙا شکوہ نہ کرے۔ توجہ ہے یا کائنی؟ دوست دیاں ترائے نشانیاں، معصوم مولا علی علیہ السلام فرمائن، ترائے نشانیاں کہ مصیبت اچ ہمدردی کریسی، مرݨ دے بعد ذکر خیر کریسی، تیݙی غیر موجودگی اچ حفظ ناموس کریسی۔ اے ہن دوست دیاں نشانیاں۔ اگر ایہو جیہا دوست مل پووے، جیڑھا تنہائی اچ شکوہ نہ کرے، تاں اوکوں چھوڑݨا نہ چاہیدا۔ ہک صلوات پڑھو محمد و آل محمد دی ذات۔ صلوات آلس نال نہ پڑھی کرو، اڄ جمعرات ہے نا، ایں جمعرات دے زوال کنے گھن کے جمعے دی ݙینہہ غروب تئیں قبلہ صاحب دے حوالے میں ول ول ݙیندا، انہاں لکھے، 1000 دفعہ آل محمد تے صلوات پڑھݨا مستحب ہے۔ سمجھ آئی ہے؟ اور بندہ احساس کہ آل محمد کرے، مولا کوئی عمل ݙے، حضرت فرمائے، 100 دفعہ ساݙی ذات تے روزانہ صلوات پڑھی کر۔ اے مجرب عمل ہوئے، لاپرواہی نہ کرائے۔ اے او وظیفہ ہے جیڑھا رد نہیں ہوندا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اے وقتی پریشانی آ ویندی ہے، بندے کوں مونجھاں ݙیوا ویندی ہے۔ میݙا آل محمد وسیلہ جو ہے نا، صلوات ہر شے کوں چا ویندی ہے۔ اب بندے دا واجب ادا ہوئے، صلوات پڑھو۔ تو میں گزارش پیا کریندا ہم کہ میں جیڑھا کجھ پڑھیم نا، قبلہ محب حسین شاہ صاحب دا حوالہ ݙیندا پیا، او فرمیندے رہندے، شاعری، شعر، اشعار، رباعی، قصیدہ، ساݙی مجلس دی زینت ہے۔ میرے لفظاں کوں سمجھائے، بعض بندے جیڑھے ہن، او ناراض تھی ویندن۔ میاں اساں شعریں دی مذمت پئے کریندے، شعریں دی مذمت نہیں، دراصل او مقصد ݙسݨ چاہندے ہن۔ قبلہ محب حسین شاہ صاحب عالی اللہ مقامہ، او فرمیندے ہن، شعر، اشعار ساݙی مجلس دی زینت ہے، سچ ہووے تاں ثواب ہی ہے۔ وت اتنا ثواب ہے۔ استاد العلماء قبلہ محمد یار شاہ صاحب دی خدمت وچ میں جݙاں ہی ونڄاں ہا نا، تے قدمیں تے ہتھ لاواں ہا، کیونکہ اساں لوگ مطلب سیدیں دا احترام کریندے ہیں تے قدمیں تے ہتھ لیندے ہیں تے فخر سمجھدے ہیں، سعادت سمجھدے ہیں۔ میں آہدا ہی رہنداں، جیڑھی خالق ہے ہر ذرے دی، او ذات پیاری لڳدی ہے۔ جیڑھی گزر ونڄے اوندے ذکر دے وچ، او رات پیاری لڳدی ہے۔ جیڑھی بندے کوں بدیائی بخشے، او بات پیاری لڳدی ہے۔ میں امتی ہاں سئیں سرور دا، سادات پیاری لڳدی ہے۔ مسکین نویں زر دولت دا، مسکین اطوار عادات دا ہاں۔ میکوں سید پیار کریندے ہن، میں نوکر جو سادات دا ہاں۔ کئی بندے ودے ہوندن چیڑھے سیدیں کنے۔ قبلہ دقائق الاسلام وچ قبلہ ڈھکو صاحب سادات دے فضائل لکھے۔ ݙوجھے ایڈیشن وچ ہک بندے دا سوال آ ڳیا سی، تساں سیدیں کوں سر تے چڑھا ݙتے، اتنا فضائل بیان کیتے۔ قبلہ صاحب والا جواب مرحمت فرمایا، انہیں فرمایا، میں تے سیدیں دے اوہے فضائل لکھن جیڑھے احادیث وچ موجود ہن، معلوم تھیندے تیکوں کہیں سید نال ذاتی رد کد ہے۔ کئی بندے کوں ذاتی رد کد ہوندی ہے، وت چل پیندن۔ اللہ تہاکوں آباد و شاد رکھے۔ تو میں عرض پیا کریندا ہامی، او فرمیندے ہن کہ شعر اشعار، وہ آ گیا جس کا انتظار تھا۔ میکوں کیونکہ سٹیج سیکرٹری آکھ ڳیا بھئی 20، 25 منٹ ہے۔ میݙی و ذاکری اللہ تعالیٰ میکوں ایجھی عطا فرمائی ہے، جے کوثر علی شاہ میکوں ٹائم نہ ہی ݙیوے تو میں اتھائیں کھڑ کے رباعی پڑھاں، میݙا ثواب کھڑا ہے۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ باقی بندہ جیڑھا ہے خدا اے نفس دے شر کنے امان ݙیوے۔ اے پڑھݨ والے ڄاݨدن جو ناں تلے لکھیا کھڑے یا اتے لکھیا کھڑے، پہلی نگاہ ایہا پوندی ہے۔ وت اپݨے آپ نفس کوں چپ ݙیواوݨی پوندی ہے۔ تاں میں آہدا ہی رہنداں، ہتھوں خالی طبیعت وی تنگ رہندی ہے، اے خواہش وی دنیا دے سنگ رہندی ہے۔ میݙا مولا میݙی کوئی مدد تھی ونڄے، میݙی ابلیس دے نال جنگ رہندی ہے۔ ہاں، اے جنگ اوں ویلے شروع تھیندی ہے جیلے میݙی مجلس پڑھ کے بندہ ٹردا پیا ہووے نا، ضرورت آہدی ہے کہ گھن کے ونڄ، تے روحانیت آہدی ہے حسین حسین کیتی، کوئی منت تے نہیں لائی۔ ہے نا؟ اللہ تہاکوں آباد و شاد۔ زر اینجھی ݙیوا جو زواری کراں، حج بیت اللہ دا وارو واری کراں، میݙا مولا میݙی اے دعا رہندی ہے، ہووے زندگی عطا عزاداری کراں۔ اللہ وسدا رکھے۔ تے او قبلہ محب حسین شاہ صاحب دی ڳالھ سݨیندا پیا ہم، اے مکمل کر کے نا، او فرمیندے ہن، شعر اشعار ساݙی مجلس دی زینت ہے۔ استاد العلماء قبلہ محمد یار شاہ صاحب پہلا سوال کریندے ہن، او دیرے دا شاعر آ، آل محمد دی شان شعر لکھے کر، خیال کریں، غلو نہ کریں تے شرک ہی نہ کریں۔ یعنی اے پراݨے علماء دی روش ہے۔ بندے کوں ٹکیندے ہن، بندے جو بند پڑھے، مولانا خیر محمد سݨائیے، بندے جو بند پڑھے قبلہ صاحب دی موجودگی اچ، کئی منزل چو چوپاری ہئی، کئی منزل ہئی اٹھ پاری، او ٹردیں ٹردیں تھک پوندے، نہ تھکدا مول مہاری۔ قبلہ جو اتوں آئے نا، قبلہ صاحب فرمایا، ابا، اے پڑھݨ والا میݙا شاگرد ہا، تے بند چنڳا پڑھے تھی، لیکن ݙو مصرعے پڑھن تھی، ہک مصرع غلط ہا، ہک صحیح ہا۔ توجہ ہے یا کائنی؟ یعنی اتنا متوجہ رہندے ہن، متوجہ رہندے ہن۔ کہ ابا جیڑھا آکھیس نا، کئی منزل اٹھ اٹھ پاری ہئی، کئی منزل ہئی چوپاری، اے ڳالھ صحیح ہے۔ جیڑھا آکھیس اٹھ ٹردیں ٹردیں تھک پوندے، نہ تھکدا مول مہاری، ابا مہاری تھکدا۔ توجہ ہے یا کائنا؟ روندے ہیں ڳالھوں جو مہاری تھکدا۔ سمجھ آئی ہے؟ جو کوئی بندہ جو آکھیا جا، صحیح، اللہ پنجتن پاک خیر کری، قبلہ صاحب فوراً جھٹک ݙیندے، او اچھی خدا نہ بݨا۔ ساݙے سامݨے جیویں کوئی سٹی ونڄے، اساں ݙیندی تھی نیت ایویں ہوسی۔ او ولا آکھے کرنے کربی کھڑے دے تے لفافہ کمزور تھی ویسی۔ لہذا ماشاءاللہ جیویں آہدا پئے سی، نیت ای نہ ہوسی۔ ایسی علی کوں خدا نہیں سمجھدا، یہ وہ۔ مطلب ہے پہلے ݙینہہ اگر رسی کوں ٹکا ماریا ونڄے تے بندے شرک توں بچ ویسن۔ جیڑھا خدا قرآن وچ فرمائے جو میں شرک معاف نہ کریساں، اللہ دی ذات، میں آہدا رہنداں، کیا ݙساواں او کتنا تے کیا ݙیندا پئے، میݙے سوچیں کنوں وی سوا ݙیندا پئے۔ کہیں سلسلے وچ وی مشرک نہیں سے، توڑے مسکین ہیں تائیں خدا ݙیندا پئے۔ بھلا آکھیا ہی میں اپݨے آپ کوں جو وݙا دعویٰ کیتی ذرا سوچ گھن، بلندی ٻہوں ہئی ولا سوچ گھن، خدا کوں نہ سوچی توں مسکین ہئیں، غنیمت ہیوی کربلا سوچ گھن۔ تو میں سݨیندا پیا ہاں، قبلہ محب حسین شاہ صاحب فرمیندے ہن کہ شعر اشعار ساݙی مجلس دی زینت ہے، صحیح ہوون تاں ثواب اتنا ہے۔ اے مطالعے لوگ ٻیٹھے ہو، تفسیر نمونہ پڑھ گھنائے۔ تفسیر نمونہ سورہ شعراء دی آخری آیت دا ترجمہ ہے۔ تے ڈھیر سارے ورقے اوں تفسیر لکھے ہوئے ہن۔ صادق آل محمد اتھاں فرمان ہے، عبدی نامی ہک شاعر ہے، حضرت فرمائے، ایں عبدی نامی شاعر دے شعر اشعار اپݨے ٻچے کوں یاد کراؤ۔ کیݙی عظمت والا شاعر ہے۔ جیلے میں پھنڈاں تاں میں اوں ویلے مولوی کوں آہداں، کہیں شاعر کوں امام علیہ السلام اپݨے قمیص ݙتے، کہیں مولوی کوں کہیں نہیں ݙتا۔ علماء دی اپݨی عظمت ہے، معاف کرائے شاہ جی، متاں آکھو بھی میں جیویں لوکیں آن مسکین بݨائے، میں ایں وانگوں مسکین نہیں، میں تے آل عبا دا سایہ ہے، توڑے جو کجھ ہاں بے دین نہیں۔ میݙی علماء دے اڳوں مجال ہے۔ تے مطلب ہے، ݙیکھو نا، شاعر ہک شعر حل کر سڳدے۔ قبلہ محمدانی صاحب ݙسیسن، کوئی پیرا، کوئی سطر پڑھسن، ہک شعر وچ میں اپݨا عقیدہ بیان کرینداں۔ اے دین کامل ہے دین جیندی، عبادت فرض عین جیندی، مسکین سجدہ میں اونکوں ݙینداں، نماز پڑھدے حسین جیندی۔ میں اپݨا عقیدہ ݙس ݙتے۔ تو عبادت ہے شعر لکھݨا۔ استاد العلماء فرمیندن، جنت دے وچ ہک گھر اللہ ہک شعر دے بدلے عطا فرمیندے۔ تے میں جیڑھے قرآن دے لفظ پڑھن، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اے ایمان والو، خود وی جہنم کنے بچو تے اپݨی اہل و عیال کوں جہنم کنے بچاؤ۔ شالا ساکوں اپݨی اہل و عیال کوں جہنم کنے بچاوݨ دا طریقہ آ ونڄے، تربیت اولاد، تربیت قوم تے کجھ لڳدے۔ 40 سال اللہ دے نبی گزارن اوں قوم دے وچ جیکوں تبلیغ کرݨی ہے، جیلے انہیں صادق امین منے تاں تبلیغ شروع کیتی۔ اساکوں ذال ایماندار نہیں منیندی، اساں تبلیغ پہلے شروع کر ݙیندے ہیں۔ وت لیکھا اوہو بݨدے، لوگ بد اخلاق آہدن۔ بہرحال اللہ دی ذات ساکوں اخلاق وی عطا فرماوے، تبلیغ دا ول وی عطا فرماوے۔ قبلہ ڈکو صاحب، فرمیندے ہن کہ یا ایھا الذین آمنوا دا معنی اے ایمان والے تھیندے، اگر اینکوں ایں آکھیا ونڄے اے علی والے تے معنی غلط نہیں۔ اے علی والے، آپ ہی جہنم کنے بچو تے اپݨی اہل و اولاد کوں جہنم کنے بچاؤ۔ ہک نسخہ ݙسینداں تربیت اولاد دا، جیڑھا میں ارجح المطالب وچ پڑھے۔ میݙا مولا امیر المومنین علی ابن ابی طالب فرمیندن، توجہ رکھاہے۔ مولا فرمیندن، اپݨی اولاد کوں خوش خطی سکھاؤ۔ اپݨی اولاد کوں خوش خطی سکھاؤ، بادشاہیں دے دل مائل ہوسن۔ خوش خط بندے دا خط افسر ہی نہیں رکھ سڳدا تلے۔ خوش خطی اللہ کریسی، ساکوں خدا توفیق ݙیسی کہ اساں اپݨے ٻالیں دی تربیت کریسوں، خوش خطی سکھیسوں اور انہیں تعلیم وچ مدد کریسوں۔ وت ایندے بعد واجبات دی ادائیگی دے بعد سب توں عظیم عبادت ہے غم حسین وچ۔ سعادت الدارین پڑھ گھنائے، قبلہ صاحب تحریر فرمائے کہ بڑے بڑے گناہ معاف ہوتے ہیں غم حسین میں رونے سے۔ شریفو، اے ہݨے عزیز رباعیاں پڑھدا پیا ہا۔ ہک ڳل سݨوینداں، ہک سخت مزاج آدمی جیڑھا کہیں دے نال ہی اخلاقا نہ آلیندا، کچاری اچ ٻیٹھا ہا، اپݨی قوم دا سردار ہا۔ گھروں اطلاع آئی ہے کہ فلاں مستور، فلاں بندے دی دختر تہاݙے گھر تشریف فرما ہے، اوندا کوئی کم ہے، جلدی آؤ۔ ایویں ابھر کے دوڑے، جلدی ڳئے۔ کوئی کم کیتس، پیسے ݙیوݨے ہن، مدد کیتی اس، واپس ول آئے۔ بندے سوال کیتے، یار، ایݙا اکھڑ مزاج بندہ ہیں توں، تیݙے اتے دوست حجت نہیں کریندے، توں کہیں نال سدھا الویندا نہیں، اڄ جتنا جلدی کیتی، وجہ کیا ہے؟ اوں آکھیا، یار، اے جیڑھی پردہ دار آئی ٻیٹھی ہے نا، اے میݙے اوں استاد دی دھی ہے جئیں میکوں قرآن پڑھائے۔ ہݨ آپ اندازہ لاؤ، بھئی جئیں قرآن پڑھائے، اوندی دھی دا اتنا احترام ہے، جئیں اسلام ݙتے، اوندی دھی دربار وچ کھڑی رہ ڳئی۔ فدک دے غاصب نااہل مسلم نبی دے منبر تے چڑھ نہ ٻہندے، نہ خالی ولدی نبی دی ٻچڑی، غریب سید وطن تے رہندے، نہ رل کے مردیاں غریب بھیݨیں، تاریخ لکھن سفر جنہاں دے، نہ میݙے مولا کوں زر لڳدی، نہ پاک سئیݨی دے ویݨ آندے۔ عرش کنبے زمیں ہلیے، جے ظلم سیداں تے تھیندے رہ ڳئن، ارمان ایہو جگر کوں کھندے، بے جرم سید مریندے رہ ڳئن۔ قبلہ علامہ اختر عباس صاحب فرمیندے رہندے ہن، ݙو مصائب سیدیں کوں زندگی بھر نہیں وسرے، ہک حسین دی صغیر قربانی علی اصغر، ݙوجھا ݙاݙی زہرا دا خالی ولݨا۔ راجن پور اچ انہیں میݙے استاد محمد علی فاضل دے درس دے جلسے تے فرمایا ہا، جئیں کہیں شریف سید یا کہیں شریف سید زادی اپݨی ݙاݙی زہرا کوں عالم خواب اچ ݙٹھے نا، ݙٹھا ایں حالت اچ ہنے دریا دا کنارہ ہے، پاسے تے ہتھ ہے، آہدی ودی، میݙا اللہ، میݙے اصغر دا کیڑھا قصور آ، میݙے دھیاں دا کیڑھا قصور آ، میݙا اللہ، میݙی اولاد دا کیڑھا قصور آ۔ او خوش قسمت انسان سݙائے جیکوں ایں گھر دا عرفان تھئے۔ جیڑھا ایں گھر پاک دا منکر ہے، او بدطینت شیطان تھئے۔ او خوش قسمت انسان سݙائے جیکوں ایں گھر دا عرفان تھئے۔ ایں دین پچائے ݙیکھو بظاہر، ایندا ٻہوں سارا نقصان تھئے۔ ایں دین پچائے ݙیکھو بظاہر، ایندا ٻہوں سارا نقصان تھئے۔ نہیں بھلدے ݙکھ ایندے پتراں دے، ایندی دھی دا ٻہوں ارمان تھئے۔ نہیں بھلدے ݙکھ ایندے پتراں دے، ایندی دھی دا ٻہوں ارمان تھئے۔ کتھ کتھ یثرب ہے، کتھ قم کربل، اے پندھ کیویں طے ہوندے ہن۔ بغداد تے حلہ سامرا ہے، ودے شام تے زائر روندے ہن۔ اے خاص سوال ہے اوں کیتے جیڑھا آہدے جور جفا کوئی نہیں، جیندی پیو تعظیم کریندا ہا، اوندی کیوں اولاد ہک جا کوئی نہیں۔